السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ اے مسجد، اے مسجد مستونگ ءَ واقع موجود ایں۔ تو منا اے مسجد ءِ باز جوانیں چیز چے لگے، بیا شمارا پیش داریں۔ منا اے مسجد ءِ وشتریں چیز اے لگے کہ اے مسجد ءَ یک مزنیں عیدگاہے پر۔ تو اے چیز منا باز جوان لگے، تو باز زبردست۔ ماشاءاللہ تا چم کار کن یک بلاہیں یعنی جاگہے پہ عیدگاہ واسطہ چنتا زبردست ایں۔ اور باز منا وشی لگے تو ما اے شمے واسطہ اے ویڈیو بنائینت۔ وتی گلیں چاروکانی کہ منی راہ گزر بوتگا ہمدا چے تو ما یعنی ہمدا نماز وانت عصرے۔ اور ما شمے واسطہ اے ویڈیو گپت۔ ہر کجا وتی خیالا بدارے گوں، من ولید داؤد بدی اجازت اور مئے چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے اور شمارا اگاں دگہ چیزی ضرورت ہے منا بگوشت، ما شمے واسطہ کیپچر کناں۔ اللہ میارے۔